But if I lay down and I play dead and I stay dead, maybe you'll get sick of being the monster out of my head, under my bed. Think you're something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead, then will you get bored of killing me? Silhouettes of you are like a taunt. Never really know just what you want. With you, I don't ever feel calm. I can feel the sweat inside my palms. Play with me like cats and a string. توهان ڏسي رهيا آهيو fun with You YouTube don't channel. understand. اڄ جمعي جو ڏينهن آهي. جمعي ڏينهن ڪري اسين گهر ۾ پنهنجي قرآن خواني ڪرائي آهي. ان ڪري ٿوري سبزي به آڻڻي آهي، وري ڪجهه مائٽ ٿوري ماني ڏيڻي آهي مائٽن ڏي، اوڏانهن به ڏيڻ ٿو وڃان. ۽ اڄوڪو ڏينهن جمعي ڏينهن تي ولاگ آ اسپيشل. جمعي ڏينهن آهي، ان تي نماز پڙهڻ ويندم، ان تي ولاگ ٺاهيندم ۽ ٻيو ٿورو اسان جي گهر ۾ قرآن خواني آهي، اها ڏيکاريندم. ٻيو منهنجو جان علي ڀاء وينجي ٿو، سو هلون ٿا. هي سبزي اهو ماني ڏيڻي آهي مائٽن کي، وري اڳيان هلڻو آهي، ڪڪڙ وٺڻي آهي، وري ڪنهن منهنجي پڦاٽ کي کڻڻو آهي، پوء وري ملون ٿا توهان سان. چڱو. But if I lay down and I play dead and I stay dead, then will اسان پڄي وياسي جاتي پاڻ کي ڪڪڙ وٺڻي هئي. ڀائو مومن سائين، ڀائو مومن، سلام ڪر پبلڪ کي. ڪنهن کي بابا؟ سلام ڪر بس. اسلام عليڪم. اوڪي. معنيٰ اهو ڪم هلي ٿو. وڏو ڪم هلي ٿو. گنج گنج چريا مجهڙا. هاڻي ڪٽي رهيو آهي، ڪٽي ڏيڍ ڪلو. I wish you loved me like I love you, it's stupid. When I'm alone with you, I never feel lucid. I wish I wasn't struck by Cupid. I wish when I first saw you, I knew this. When I'm with you, I feel so useless. I feel diluted, my heart's been wounded. پڦين ڏي ويم ۽ ڏڌ جو گلاس مليو. اڃا ڇا وڌيڪ کپي؟ سو ڏڌ جو گلاس پيتم، زبردست گلاس لڳو ۽ وري پڦاٽ کي کنيس، وري ڳوٺ گهر پڳس ته گهر وري سائين جيريء جون مستيون کٽڻ جهڙيون نه. ڇا ٿيو؟ ٻڌو اٿم اڄ ادا گهر قرآن خواني آ، توکي ٻڌڻو ئي پوندو ني. تون آهين حرڪتي، هر ماڻهن تي ڀونڪندو آهين. ٻيو بس ڇا آهي؟ ڇا آهي؟ ڇا آهي؟ ڇا آهي؟ ادا ڇا آهي؟ اوئي جيري ڏي، اوئي هيري يو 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 يو. هي سائين منهنجو جيري ڪتو، هسڪي، پيارو ڪتو آ. ڏسو ٿا، اگر وڻي ٿو ته لائڪ شيئر سبسڪرائب ڪجو لازمي. سائين جو اسان جو ڪتو جيڪو آ، گهٽ ماڻهو ڏسندو آ ته انهي ڪري گهٽ مشڪري ڪندو آ، پر جڏهن اڄ جمعي ڏينهن آ، اسان قرآن خواني ڪرائي آ، ته ماڻهو ضرور نياڻيون اينديون نه قرآن مجيد پڙهڻ، ته هو تڏهن ٻڌي ڇڏيوسيس. وري ان کي ٻڌي مان ٻاهر نڪري آيم. ٻاهر نڪري آيم ته منهنجو ڀاڻيجا جيڪي هيا شوهارا سڪايا اٿئون. سڪايا انهي ڪري اٿئون جو ڇو ته گهم لڳي وئي آهي. خبر اٿو خيرپور ۾ مينهن گهڻو وسيو، انهي ڪري سو وري جهاڙ پيا اڪلن ويهن ٿيون نه، اهي ڪٻريون ويهنس ٿيون، ته انهي ڪري وري انهن کي جهاڙ ٿا اڪلن. ڏسو ڪيئن ٿا اڪلي، اڏري ٿيون. هاڻي وري گهر ويندس، برياني ٿي ٿئي قرآن خواني جي ڪري، سو ان جي ڪلپ وغيره ويڊيوز ٿوري ڀريندم، اهي به توهان کي ڏيکاريندم. وري اها مان کائي پوء انشاء الله جمعي نماز تي ويندم. جمعي نماز تي ٿوري ڪلپون ڀري پوء آخر ۾ خدا حافظ ٽاٽا بائي بائي ڪنداسين. باقي اڳي مزو ڏسندا رهو، ڪلپس ڏسو، وڻندو ڏاڍيون، لائڪ ڪجو، شيئر ڪجو. Thank you very much. هڪ شخص وٽ جڏهن انسان الله جي لاء ارادو ڪندو آهي نه ڏيڻ جي لاء. توهان کي ڏسن ته مسجد مان هاڻي نماز پڙهي آيم. پهريون مان برياني نه کاڌي پر هاڻي کاڌم. پر توهان کي مان اها ڪلپ ڏيکاريان ٿو جيڪو مان کاڌم. وري پوء هاڻي بس ٽاٽا باء باء. اگر ولاگ پسند آيو آهي ته لائڪ ڪجو، شيئر ڪجو ۽ سبسڪرائب ڪجو. Thank you very much.